نحمده ونصلي على رسوله الكريم. اما بعد، برادران اسلام، عزیزان محترم، ما بلوچ تاریخ سلسلہ ما سری قسط بیان کدو فیس بک اندرا داتا و دومی قسط یا دومی حصہ دے بیان کدو ما فیس بک اندرا داتا۔ مرشی منا بلوچ تاریخ ءِ سیمی حصہ بیان کنگ ءِ ارادہ ایں۔ تو سری حصہ اندرا تم ہمے بیان کدا کہ بلوچ عربستان آژا، یمن آژا، تانگا درکتو، فارس ءِ، ایران ءِ علاقانی اندرا مکران ءِ نزیخا اتکو شروع شروع ءَ نشتگاں۔ گڑا اودا ژا رندا دومی قسط اندرا ما ہمے بیان کدا کہ بلوچانی گرا تاں سن لافا آتکو اسلام پجدا، گڑا بلوچ تانگا اسلام اندرا داخل بیتگاں۔ تو بلوچ سہ حصہ ما تقسیم بیتگی اتاں اسلام زمانہ اندرا۔ گپلے کرمانا نشتگی کہ آہانی اصل مرکز ءَ، گپلے سیستانا نشتگی، گڑتو بلوچانی یہ حصہ ءَ مکرانا نشتگی۔ تو اسلام ہمے کلانی گرا ہمے یسن لافا 23 ہجری ءَ کرمان بلوچانی گرا دے اسلام پجدا، سیستان بلوچانی گرا دے ہمے سنا اسلام پجدا، مکران بلوچانی گرا دے ہمے سنا اسلام پجدا۔ اسلام زمانہ اژ گتو پدا نیما ولرے سال ءِ تاریخ ءَ بیان کنگاں بلوچانی ءَ کہ اسلام ءِ زمانہ ءَ پدا گڑا بلوچاں تانگا گزارا کھدا و تاہندا نشتگاں و آہانی حالات چے بیتگاں۔ تہ ہمے سلسلہ عرض اشیں کہ حضرت عمر بن الخطاب رضی اللہ عنہ زمانہ، مطلب تہ سن 23می ہجری آژ گتو، اموی خلافت سجوئیں زمانہ و عباسی خلفاں ژ 22می نمبر خلیفہ المقتدر باللہ زمانہ دہ، مطلب تہ 335 سالہ دہ بلوچاں مکران و سیستان و کرمان کوہانی چکا وتی بنوانی کشت و کشارانی ذریعہ گوں وتی مالانی رندا سکا و سہولتا و آراما گوں زندگی گوازینتہ۔ ہمے 335 سالا دہ بلوچاں جوانی یا سہولتا گوں وتی زندگی گزارتہ، کوئی پڈا، کوئی جنگ ہمرگیں خاصیں قابل ذکریں واقعہ یا مسئلہ ہچی نویتہ۔ ایدا ژ رندا عباسی خلیفہ نمبر 23 المطیع للہ ابن المقتدر باللہ زمانہ ما سال 331 ہجری لافا بلوچاں گوں کرمان علاقہ اندرا کوہ کفس چکا مزائیں جنگے بیثہ کہ آہیں پیرا اے رنگیں۔ کرمان علاقہ ما طاہری خاندانہ حکومت کھدا و سامانی خاندانہ حکومت کھدا و صفاری خاندانہ حکومت کھدا و الیاسی خاندانہ حکومت کھدا، مگر ہمشاں وتی حکومتانی زمانہ لافا بلوچاں گوں کوئی جنگ یا دژمنی نہ گوثہ۔ آخرا ما چونکہ عباسی خلیفہ المطیع للہ زمانہ ما کرمان حکومت عضد الدولہ البویہی دستا آتکا، تہ آہیا بلوچاں ژا بوہر یا ٹیکس لوٹدا و بلوچاں ٹیکس دیغا ژا، بوہر دیغا ژا انکار کھدا۔ تہ آہیا باز باز گدلیا و لگوری والائیں جنگے سن 331 ہجری لافا بلوچاں گوں کھدا۔ آں جنگ باروا مسکوی ہا وتی کتاب تجارب الامم و تعاقب الہمم اندرا اے رنگا لکھدا۔ اے اصلا عضد الدولہ البویہی، اے حاکم کہ کرمانا بیتگا، اے مذہبا پکوئیں شیعہ اے۔ یعنی کڑدے چو کچوئیں شیعہ ادبی مڑی ہمے یا علی نعرہ جنت، چنوئیں ہمرگیں شیعہ نیا۔ آں عضد الدولہ بویہی، آہی ابا، آہی بچ کل، تقریباً کل کڑدے سنی دی بیتگاں پدا۔ ہمے عضد الدولہ بویہی کہ است، آں دیلمی خاندان یک حاکم یا، آہی پاڑو قبیلہ نام دیلمی۔ تو آہی آ کہ استیں جنگ کھدا بلوچاں گوں، آہی ء مذہب شیعہ یا، گڑا آ پکوئیں مذہبی شیعہ حاکم یا۔ آ وتی مذہبا باقاعدہ یا پابند ہے۔ تو یعنی مطلب ہمیشہ کہ یک شیعہ دینداریں حاکم یا۔ تو اصل آہی ء مقصد ہمیشہ پچے کہ بلوچانی مذہب سنی ء، اشی یار بلوچ ہمے وجہ ء جا بھامداں نا، بلوچ ہمے وجہ ء جا اشی یار پسند نیتاں، لیکن گڑ بانا ہمے کھدی کہ بلوچ منا ٹیکسا نہ دیگاں، بلوچ ڈاکو ماریا کنگاں، لٹ پلا کنگاں، رہزنیا کنگاں، دزیاں کنگاں، عواما پریشان کھدیاں۔ ہمے وجہ ء جا اشیا جنگ ء ارادہ کھدا، گڑا ہمے مورخ کہ استیں مسکویہ وتی کتاب اندرا لکھگئے، ان عضد الدولة اراد مہاجمة القفص والبلوس، کہ عضد الدولت کہ استیں آہی ء ارادہ کھدا کہ ما کوچ و بلوچا گوں جنگ کناں، ولم يستطع ذلك مباشرة، تہ اشیا بلوچاں گوں براہ راست ڈائریکٹ جنگ کھد نہ گوثہ، لأنه كانت لديهم مخابئ سرية في مواقع يصعب على أعدائهم أو الجيوش الأجنبية الوصول إليها إلا عبر ممرات ضيقة حيث بمقدور عدد قليل من الرجال صد جيش كبير۔ ہمے وجہ ء جا عضد الدولت کہ استیں آہیا ڈائریکٹ حملہ کھد نہ گوثہ کہ بلوچانی ہمرگیں لکگانی ہند است داں، ہمرگیں گر استاں، ہمرگیں چر داں، ہمرگیں کوہ داں، ہمرگیں ہوڈ داں کہ ہماہانی اندرا پجگ ء واسطہ پہ، ہمود روگ ء واسطہ پہ باز سوڑھوئیں تنکیں دگانی ضرورت کہ آہاں را ما بلوچی ء گڑک دکھدو کنو کہ ہمے کوہانی اندرا گڑک داں، ہما بارگیں تنکیں گڑک داں یا ہما تنکیں چانک داں یا ہما ترک داں، ہماہاں پہ لانگو کنگی ء۔ گڑا اے کتاب والا گوشگیں کہ اودا پجگ باز ڈکیا، پچے کہ ہما گڑکانی آمبری وٹا بلوچ نشتی اتاں، تہ بلوچاں کہ مزاحمت کت، تہ آہاں ہمے تنکیں دگ آمبری وٹا نشت و حملہ آور ٹلت و داشت، اگہ پجگ نیشت دگ تنک تو آ وٹا جا بلوچ دوئیں پلواں نشتی اتاں، ہمود روگ آسان نیا، آہانی گرا پجگ آسان نیا، ہمے تنکیں دگانی درکگ آسان نیا۔ تہ کتاب والا گوشیں کہ مزائیں لشکرے ٹلگ و دارگ دے ہمے دا آسان آہانی واسطہ پہ، بلوچانی واسطہ پہ۔ تہ عضد الدولت بویہی آ کہ دیثہ کہ من ایشاں گوں جنگا ہمرگا تہ پجت نویگاں۔ لذا حين يئس عضد الدولة من الوصول إليهم بعد حصاره لهم، تہ عضد الدولہ بویہی کہ است آہیا مزائیں گپلے آد آہانی علاقہ را حصار کھدا، یعنی چاریں وٹاں ایشاں را بیڑ چریں تہ درکھوگا نیشتگاں، روگا نیشتگاں انگو آگو، پر اندرا اے دے پجیت نویثہ، تہ آخرا ما اے ناامید بیثہ کہ نی ما ایشاں دا پجت نویاں، تہ اشیا عمد إلى خدعة، تہ اشیا گوشتہ نی ما ایشاں گوں یکے دھوکہ ء کناں، بلوچاں گوں یکے ٹگی ء ذریعہ، حیلہ ء ذریعہ، فریب و دھوکہ ذریعہ ما ایشاں جناں، ہنچو مئیں دستا اے جنے نہ جیاں۔ تہ إلى خدعة لينال منهم، چونا ہمے دھوکہ ذریعہ آہاں دا پجت بی، آہاں گوں مڑت بی۔ ہما دھوکہ چیا؟ فأرسل إليهم رسالة، تہ عضد الدولہ بویہی آ بلوچانی پلوا یک پیغامے دیم داثہ، يخبرهم أنه سينهي الحصار بدون الحصول على أي ضرائب منهم۔ تو ایشیا پیغام دیم داتا کہ ما اشا ٹیکسانی گرگ کڑائی اشتو داتا، ما پدا اشا ٹیکساں نہ لوٹاں، بس اشا اے پابندی ءَ ما ختم کناں، ما وتی فوج زیراں، ما گڑداں رواں، لیکن منا چیئے وقتی طور کہ است تہ عزت دئیت، منا چیئے نقصان تاوان ہمرگیں چٹی دئیت، گڑا ما گڑداں رواں۔ لكنهم أجابوا بأنه ليس لديهم مال أو أي شيء آخر يقدمون له۔ لیکن بلوچاں گوشتہ، مئے گورا نئے مالے استیں، نئے زرے استیں کہ ما ترا چٹی دوں، ہمیشہ مئے گورا نئے، ما چون کنوں؟ تو ما ہچی داتہ نہ کنوں۔ فرد عضد الدولة، تہ عضد الدولة بویہی گستہ آہیا گڑتو بلوچاں رو ولدی داتہ، أنتم صيادون ورحل، شوا شکاری ئے، چر و گرداں کنے، یہد نند چناں شوا خانہ بدوشے، لڈ پٹاں کنے، وقتے ایدائے، وقتے اودائے، شوار بازیں بینگ گورا، شوار وتی فصلائیں رکھگا پہ بینگ گورا، شوار وتی لوگائیں رکھگا پہ بینگ گورا، شوار وتی مالائیں رکھگا پہ بینگ گورا، شوار وتی شکارانی کنگا پہ بینگ گورا۔ ولديكم الكثير من الكلاب، شوئے گورا تہ بینگ بازیں۔ أريد فقط كلبا واحدا من كل بيت منكم۔ من صرف اشا ہمیشہ لوٹگاں کہ شوئے ہر لوگ والا منا وتی طرفا یا بینگے دا۔ وفكر رجال القبائل أن هذا شرط سهل الوفاء به۔ تہ ہما بلوچ قوم قبیلانی لشکرا، ہما سرداراں، مستراں، کلاں صلاح کتو سوچتو گوشتش کہ اے شرط پورا کنگ آسان ہے۔ فوافقوا، تہ آہاں ہمے شرط قبول کتا۔ وأرسل كل بيت كلبا إلى عضد الدولة۔ تہ ہر لوگ والا یا بینگے عضد الدولہ بوہی پلوا دیم داتا۔ وكان عضد الدولة يعلم أن الكلب معتاد للوقوف قريبا من صاحبه۔ تہ عضد الدولہ بوہی گستہ آہی یار جوانی آ سما کہ بینگ ءِ عادت ہمیشہ کہ آ کتو وتی مالک ءِ بک جکی۔ وأنه إذا أبعد عن سيده فإنه سيعود إلى بيته۔ عضد الدولہ سہی کہ بینگ اگر کسے آ دیر برتو ہندے آ اشتہ، تہ آ ساگی وتی مالک لوگ گڑدی رو۔ ہمے بینگ عادت ہے۔ لذا أمر جيشه بربط حبل مغموس بالزيت حول عنق كل كلب۔ تو گڑا عضد الدولہ بوہی آ وتی لشکرار گوشتہ، نی ہمرگا کنے کہ ہر بینگ گٹارے کہ سادے یا ریزے بندے، پر ہمرگے سادے بی کہ آہی آ یپڑے تیلانی اندرا بڈینے۔ گڈ ہما سادا زیر بینگ گردنار بندے، ہما تیلوئیں سادا یا ریزا بندے۔ وإطلاق الكلاب معا في الممر الجبلي الضيق۔ گڈ کل بینگاں برے ہما کہ گڑک کے، ہما کہ کنڈ کوہ، ہما کہ دگ، ہما دگ چکا کلاں برے دارے دیما دیتش آگو بلوچ آبادی پلوا۔ ثم إشعال النار في الحبال المربوطة في أعناق الكلاب۔ گڈ شا ہمے کارا کنے ہما تیلاں گوں تر کھدگیں ساد کہ بست یا بینگانی گردنارا، گڈ ہما ساداں را آسا ماندارے۔ گڈ ہمے تیل والائیں ساد ہما گھڑی ءَ ششنت نا، کمڑو کمڑو ای رواں ششانا، گڈ بینگ ششاں۔ واقتفاء الكلاب حيث ذهبت۔ گڑا بینگ کہ پد دیاں ششگ ءِ وجہ ءَ ہر وقت، ہر وٹے کہ بینگ شدگ ءَ، شاد ہما بینگ ءَ رندا بریت۔ اشی ءَ وتی لشکرار ہمے آرڈر کو۔ وحين أحست الكلاب بلسع النار حول أعناقها هرع كل واحد منها إلى بيت صاحبه للنجاة من النار۔ نی کہ بینگاں را تا آتکا آسا سوتکگا، تا بینگاں پدا تا وتی مالکانی ہلکائیں وٹا۔ تا چونا تا مارا ہمے تکلیف آ جو ششگ آ جو مالک بیریا بچائنا، ما تا ششگا، نی بینگ شدگا وتی مالکائیں گرا کہ ستکو مولو بیتگا۔ وحين لامس الكلاب أصحابهم فروا على غير هدى۔ چوکہ بینگ گلا شدہ وتی مالکاں رحمدا نزی بیتگاں لگڑتگاں، تہ آہانی مالکاں جران دے آس ماناتکا، او مالک دے ہمے آسا گوں ستکگاں، تہ ہما مالکاں وتی جان چڈائینگا واسطہ کہ نی بینگا جو بیرے آ دیر بیوں، ہمرگا پدا سے ترونک بیتگاں کہ سما نگتش کہ ما تانگو روگوں، ما اے مصیبتا جو تانگا وتار بچائینوں۔ یلاحقهم جند عضد الدولہ، تو گڈا عضد الدولہ البویہی فوج کہ است لشکر، ہما بلوچاں رندا کتا، آہاں را نئے ہتھیارے زیرگا فرصت ملتا، آ ششگ ء نئے مڑگ ء طاقت آہاں را است۔ الذين انقضوا عليهم، گڑا ہماہانی چکا حملہ کھدا عضد الدولہ بویہی ء لشکرا، واعملوا القتل فيهم، گڑا ہما کلاں را جدو کشتش۔ تہ اے بیثہ یک جنگے بلوچاں گوں، باز ظالمانہ جنگے او بزدلانہ او گدلی والائیں او لغوری والائیں جنگے، مرد مرگیں جنگاں نگنا۔ ہمے جنگ بلوچاں گوں بیثہ سن 331 ہجری لافا۔ تو ہمے جنگ تباہ کاری وجہ ء کئی بلوچاں وتی علاقہ اشتو اگد شدگاں، وتی آ بلوچیں براتاں گرا ہما کہ پیشا نشتی ایسا مکرانا یا سیستانا۔ گڑا گپلے اگد ہمیدا نشتہ وتی پیشی ہنداں۔ ایدا جو رندا بویہی خاندان حکومت آخرا بیثہ ختم۔ گڑا حکومت آتکا غزنوی خاندان گرا۔ غزنویاں بویہیاں جو حکومت زوری پلتہ۔ بلوچانی خلاف عضد الدولہ بویہی ء ہمے لغوری والائیں جنگا جو رندا کمیں بلوچاں ساہ آسائینتگا کہ ہمے جنگا ژہ 331 سال رندا سن 422 ہجریہ، سن 422 ہجریہ ما محمود غزنویہ کرمان علاقہ لافا کوہ کوچ چکا بلوچانی خلاف لغوری والائیں جنگے کھدا کہ آہی پیرا نظام الملک طوسیا وتی کتاب سیر الملوک صفحہ نمبر 104 لافا سربستہ یا اے رنگا داتا کہ محمود غزنوی اصفہان علاقہ ما کہ ہمودا آتکو کرمانا یک زائفہ یا دہ داتا۔ یک زائفہ یا آتکو محمود غزنوی گرا شکایت کھدا کہ بلوچاں مئی مال و مڈی کل پلثہ، تا ہمے زائفہ ٹوک اش کھدو ہما کہ کرمان علاقہ ما آہی نائب، یعنی محمود غزنوی نائب، ہماہی وٹا پیغام کھدئی کہ بلوچاں ژہ اے زائفہ حقا گرو دئے۔ مگر آہی نائبا معذرت کھدا کہ بلوچ مئی کنٹرولا ژہ دراں۔ ہمے اش کھدو محمود غزنویا براہ راست اصفہانا ژہ ہاسکاری بلوچاں گوں دھوکا کنگا پہ یک کسائیں لشکرے واپاری مزائیں قافلائے پجیا، کسائیں لشکرے واپاری مزائیں قافلائے پجیا یک فوجی افسرے قیادتا ما بلوچانی کنٹرول کنگا پہ اے ترتیبا گوں دیم داتہ۔ اے کہ است انت محمود غزنوی آ گڑا ہاسکاری قافلہ کھدا مزائیں قافلہ ء مال و مڈی، کاروبار، سامان تمام آہی چکا باز لڈ گئی۔ او آہی ٹوہو، آہی رکھوخ باز کمڑو پجیا داتئی کہ چونا بلوچ ہمے قافلہ پلاں، ہمرگا سوچاں کہ ایشی ء را مالک نیست، ایشی پلگ آسان ہے۔ گڑا ما کامیاب بیاں، گڑا ایشی ء ہمے ٹگی کھدا، چونکہ ہمے کتاب والا لکھگ ء، نظام الملک لکھگ ء کہ محمود غزنوی آ وتی ہمے دیم داتگیں قافلہ کہ فوجی افسرے ہمائی ار گوشتئی، عليك أن تثقب كل تفاحة بمسلة۔ تہ ہما قافلہ اندرا کئی لیڑوانی بار صوف ء دے لڈ دیئے، صوف ء میوہ کہ استیں فروٹ، آں دے لڈ دگنتی۔ دومی سامان دے است داں۔ تہ محمود غزنوی ء ہمے فوجی افسرار گوشتہ، تئی کار ہمیش انت، اچو کہ شدو بلوچ آبادی ء را نزی بیتگئے، گڑا ہمے صوفاں، ہر یک صوفا، ہر یک کݨوا یک دارے آ گوں، بارگڑویں دارے آ گوں ٹنگ کن۔ ثم تعد عيدانا خشبية۔ گڑا اگد یکے ہمرگیں بارگیں دارے ٹاہیں تیزیں، أكبر من الإبرة، کہ شیشناژ کمڑو مزن بی۔ أكبر من الإبرة بقليل، سمجھ گوندو شے بی۔ وتغط كل واحد منهما في السم۔ گڑا ہما بارگیں دار کہ گوندو شے ڈولنے ہماہیا جوراں ر بڈیں۔ زہرانی اندرا، جورانی اندرا ہما بارگیں دارا بڈیں۔ ثم تولجه في ثقب التفاحة۔ گڈ ہماہیا ہما صوفر کہ بارگڑویں ٹنگے کشتئی ایں، ہمے دارا ہما ٹنگار پیہیں بلاں صوف اندرا ہمے جور، ہمے زہر بلاں پجاں۔ إلى أن تسمم التفاح جميعه بهذه الطريقة۔ گڑا ہمے صوفانی یک کݨوے دے میل، ہمے کلانی اندرا ہمے نمونہ مطابقا ہمے طریقہ گوں جوراں مان کن۔ ثم تنتظر مدة تتقدم بعدها نحو اللصوص الذين لا شك في هلاك أكثرهم حينئذ لأكلهم من التفاح۔ گوشگیں گڈ تہ قافلہ بل دہ یپڑے درا دیر برا کمڑویں دگامے آ ہیل بی، گڈ جھٹے آ پدا گڑد برا قافلہ وٹا، ہمودا کہ ہما دزاں، ہما بلوچاں، ہمودا کہ قافلہ لٹ دہ پولیس گڈ تہ جھٹے آ پدا گڑد برا ہمودا۔ تک جھٹے آ پدا گڑد روئے ہمودا تہ اکرا آہاں ہمے صوف وارتگاں تہ ہما صوفانی ورگ وجہ آژا تہ ہما اکرا مرتگاں تک کہ ہمودا روئے تہ۔ حينئذ أشرع فيهم السيوف۔ گڈا أشرع فيهم السيوف واقتل بقيتهم۔ گڑا ہما کہ بچ دگاں دانی سہ مانش، ہما تگوں زہماں گڑا جنو کلاں کش۔ ففض الأمير أحمال التفاح۔ تو محمود غزنوی ڈس مطابقا ہمے لشکر ءِ فوج ءِ افسرا تفاح ہمرگا ہما، عربی ءَ گوشنت تفاح، ہما صوفانی کݨو کل ہمرگا ٹنگ کھدو ودس السم فيها جميعا، گڑا کلانی اندرا جور مان کھدگنتی، ثم أعادها ثانية، گڑا گڑتو پیشی ڈولا بند کھدو اشتی ہما صوف۔ احتشد من کوج وبلوج على الطريق 4000 رجل بكامل أسلحتهم في انتظار القافلة۔ آ گوڑ چے بیتہ کہ بلوچانی ہما کہ جاسوس ہدا ہما حال داتہ کہ صبریں قافلہ پیدا گئے، ٹوہ و شیہی چینے نش و مزائیں قافلے شادی تیاری کنے۔ تہ اے کتاب والا لکھگئے کہ بلوچانی 4000 مردم ہمے قافلہ پلگا پہ تیار بیتہ آتکو دگ چکا جک دگاں۔ ولما ارتفعت الشمس في الأفق طلع اللصوص عليهم۔ نی کہ بانگہنا روش درکپتہ، تہ ہما دز ڈاکو مار کہ استیں، آ درکپتگاں درا، قافلہ چکا حملہ کھدیش من ثلاث جوانب وحملوا على القافلة۔ سئے پلواژ آ بیڑ چرینتو گڑا قافلہ چکا حملہ کھدیش۔ تہ قافلہ مردمان تہ پیشا آرڈر کہ شاہ گڑا بلوچ کہ حملہ کنن گڑا شاہ قافلہ بل دیت پد دیت، چونا آ خوش بی کہ بگا بیتگاں۔ لما رأى اللصوص قلة عدد أفراد الحامية، چو کہ ہمے دزاں، ہمے بلوچاں دیثہ کہ اے قافلہ ءِ رکھوخیں مردم، حفاظت کنوخیں مردم باز کم ایں نا، آہاں پد داثہ۔ وفرارهم وانهزام أفراد القافلة، چو کہ دیثہ اش کہ اے قافلہ ءِ مردماں پد داثہ، آہاں را شکست بیثہ، آ بگا بیثگاں۔ تہ آ بلوچ خوش بیثگاں۔ فجعلوا يفتحون الأحمال باطمئنان تام۔ تو گڑا آہاں سکونا گوں نشتو ہما قافلہ ءِ سامانا شدگاں، بوژانا، پٹانا، کولانا، گندانا۔ فلما وصلوا إلى التفاح، چو کہ ہمے قافلہ ءِ سامانا شدگاں، بوژانا، آخر چو کہ ہما فروٹ دیثگنتش، ہما صوف دیثگنتش، أخذوا يتساقطون عليه۔ تو گڈا سلم ہماہانی چکا جھرسگاں، چوکہ شدی ایں مردم بی۔ ويأكلون بنهم وشره، ہنچو شدگاں ورانا گھکانا خوش بیانا۔ وقلة أولئك الذين لم يأكلوا منه، باز کمڑو مردم اتاں ہمے 4000 اندرا کہ آہاں ہمے نہ وارتگاں، پدی کلاں وارتگاں۔ وبعد ساعة بدأوا يتساقطون واحدا تلو الآخر ويموتون۔ تو کمیں گھڑی یا رندا شدگاں کھوانا او مرانا۔ شدگاں یک یکیا کھوانا او مرانا۔ پچے اشاں جور وارتگاں، زہر وارتگاں۔ وقال الأمير، گڈ ہما لشکر فوجی افسرا گوشتہ وثی پارٹی ءَ را، هيا بنا أيها الليوث، گڈ گوشتی، بیائے مزارانی چکاں، نی ما موقعیں۔ نی اے مردم مزارانی چکاں کہ بلوچ کل مرتو کتیاں، ننقض عليهم لنقتل بقيتهم، جلوا کنو ایشانی چکا کہ پدی ہما کہ بچتگاں ہماہاں دے کشوں۔ واتجه برجاله نحو القافلة، تو گڑا آ گڑتو ہما قافلہ ہند پلوا گڑتگاں ہمودا کہ پیشا قافلہ اشتو اشاں پداتگا۔ وصلوا إلى مكان القافلة، تنیک شدو قافلہ ہندا ودا پجتگاں۔ وجدوا الصحراء تغص بالموتى، تو آہاں دیثہ کہ سجویں پٹی مردگا ژہ میتا ژہ پریں۔ الذين ألقوا بأسلحتهم من تروس وسهام وقصي۔ تہ دیثے کہ نی آہانی ہما آہانی تیر و کوان، آہانی کوان، آہانی تیر، آہانی ہما کہ ڈھال اتاں، ہما کل پٹیا کتیاں و مالک مردم کلائی مرتیاں۔ وأما من ظلوا أحياء منهم، ہما کہ آہانی زندگی یا بچتگ اتاں کڑدے، مضوا أثرهم، تو گڈا اے لشکرا، اے فوجا ہماہانی رند گتا، ولم يعودوا إلا بعد أن أفنوهم جميعا۔ تا چوکہ ہما کل کشتگاں تج یکے دے نشت زندگی یا، تا گڈا ہما فوجی افسر مردم پدا گڑتگاں، بحيث لم ينج من بينهم أحد، کہ آہاں ژہ یکے دے ہمرگے انسان بلوچانی ہما 4000 آ ژہ سر نیاتکا، ينقل إلى ولايتهم أخبار ما حدث۔ ہمرگے یکے دے سر نیاتکا آہاں ژہ کہ گڑدی برو وثی آبادی آر حالا دا کہ گوما چون بیتا۔ وتوجه أمير كرمان بجيشه إلى ولاية كوج وبلوچ۔ گڈا اگدے ہما کہ محمود غزنوی طرفا ژہ کرمان علاقہ ما نائب ہماہی لشکر دے اگدے آتکا، وانضم إليه الأمير، گڈا اے فوجی افسر او کرمان علاقہ والائیں امیر لشکر کل آتکو مچ بیتو یسر بیتگاں۔ فشرعوا السيوف، تا آہاں گڈا زہم شروع کھدا، وقتلوا، گڈا ہماہاں کشتا، ما يزيد على 10,000 رجل، 10,000 رجل من أهلها، گڈا ہمے آبادی ءِ 10,000 مردم آہاں زہما گوں کشتا۔ تو مطلب 4000 پیشا جوراں گوں مرتگ، اگد 10,000 ایشاں زہما گوں کشتگ کہ ہماہانی جنگجو پیشا ہما جوراں گوں مرتگ اتاں، ہماہانی بہادر پیشا ہما جوراں گوں مرتگ اتاں، گڑا پدی ہما نہتائیں ہورگ دستیں مردم شدو اے لشکرا، اے فوجا اگد کشتگاں، آہاں 10,000 مردم۔ واستولوا على نعم وأسلحة ومواشي لا تحد۔ گڈ ہمودا مچ کھدو مال و مڈی، ہرچی گوخ اتاں، ہرچی لیڑو اتاں، ہرچی ہتھیارے ء، ہرچی ہیڑتیں مال ء، پس اتاں، ہما کل مچ کھدیش، تمام ہمے مڈی مچ کھدیش، ہمے کر باز کہ لا تحد، کہ بے حد باز اتاں۔ ہما کل مچ کھدو، ہمے مال و مڈی، أرسل كلها إلى السلطان محمود مع الأمير۔ گڈا ہمے کرمان نائب کہ استہ، ہماہیا ہمے مال و مڈی کل سلطان محمود غزنوی پلوا دیم داثہ، تا ہندا اصفہانا۔ تہ اے گڑتو بلوچاں گوں دوہمی جنگ بیثہ، پر باز گودلی والائیں او بزدلی والائیں او باز کہ استیں ہمرگیں جنگے بیتہ کہ ہمے جنگ بیغی نیا۔ لیکن محمود غزنوی ہمکر مزائیں مشہوریں بہادرے، لیکن اے جنگ تمام لغوریں مرد ڈولا کھری، پچے کہ بلوچ جنگ لافا پجگ ڈولا نیتاں۔ محمود غزنوی ڈولیں بہادرے دی بلوچاں پجدہ نویت۔ ہما کا گڑا ہمے ہیلا ء، بہانا ء، ٹگی ء ذریعہ گوں ہمے جنگ کھدو بلوچ جدگنتی۔ تا گڑا اگد بلوچاں گپلے ہمیدا سراتکا، گپلے مکران ء سیستانا شدہ۔ تا ایدا رندا اگد سیمی جنگ یکے بیتہ، آن جنگ پیرا ایرنگ ء کہ محمود غزنوی جنگا ژہ 20 سال رندا سن 442 ہجری ء ما سلجوقی بادشاہ محمد طغرل بیگ ء نائب قرا ارسلان کرمان ء نشتگیں بلوچاں گوں تباہی والائیں جنگے کھدا کہ آہیں پیرا اے جنگ گڑتو نی سلجوقی حکومتا کھدا کہ اے سلجوقی حکومت ء کرمان ء لافا ہما کہ نائب ء حاکم ء نام تہ محمد طغرل بیگ ء، لیکن آ کہ است تہ خراسان ء نشتی ء، اشی نائب ء ہما کہ کرمان علاقہ ء، ہما نائب ء نام ء قرا ارسلان۔ تہ قرا ارسلان ء یک جنگے کھدا تباہی والائیں بلوچاں گوں۔ تہ ہمے جنگ باروا ڈاکٹر ابراہیم ابن عطا اللہ، ڈاکٹر ابراہیم ابن عطا اللہ البلوشی وتی کتاب کرمان فی عہد البویہی اندرا اے رنگا دیگئیں۔ ہمے جنگ پیرا ڈاکٹر ابراہیم ابن عطا اللہ البلوشی وتی کتاب اندرا اے رنگا دیگئیں۔ هزم سلطان مسعود بن محمود الغزنوي أمام محمد طغرل بيك السلجوقي۔ تہ آخرا ما محمود غزنوی بچ کہ است مسعود غزنوی، آہیا جنگ ہارائینتہ کئی مقابلہ ما سلجوقی حاکم محمد طغرل بیگ، آہی مقابلہ ما جنگ 431 ہجری ء ما جنگ ہارائینتہ غزنوی خاندان ء او جنگ کٹ سلجوقی خاندان ء۔ فأرسل طغرل بيك السلجوقي قواته بقيادة الأمير قرا أرسلان ونجح في احتلال الأجزاء الشمالية والشمالية الشرقية من منطقة كرمان۔ تہ گڈا سلجوقی بادشاہ ء دیم داتہ وتی نائب قرا ارسلان، آہیار مزائیں لشکریا گوں پجیا دیم داتی کہ تہ برو کرمان علاقہ فتح کن، اودا ہما کہ غزنوی خاندان حکومت جزگئیں ہما کلاں حکومتا جا کش، حکومتا مئے سلجوقیانی حوالہ کنائیں۔ تو گڈا ہمے قرا ارسلان شدہ کرمان علاقہ شدو، ہمے علاقہ فتح کدی، ہما کہ کرمان علاقہ شمالی حصہ تھا یا شمال مشرقی حصہ تھا، کرمان علاقہ ہما تا کنٹرول کدگتی۔ أما الأجزاء الجنوبية الشرقية، باقی ہما کہ جنوب مشرقی علاقہ تھا، کرمان ء، فكانت تحت هيمنة القفص والبلوچ۔ پچے کہ ہمے علاقہ کوچ و بلوچ قوم کنٹرول اندر تھا، تہ ہمے علاقہ فتح کد نہ گوسی۔ إن قرا أرسلان قرر إرسال أحد خواصه۔ نی کہ ہمے سلجوقی نائب حاکم ء دیثہ کہ من بلوچاں فتح کد نہ گنا، باقی کرمان تہ فتح کدی، باقی سراتکا کوچ و بلوچ علاقہ کہ آ کرمان ء جنوبی مشرقی علاقہ تھا، ہمے فتح کد نہ گوسگتی۔ گڑا ایشی ء وتی یک خاصیں مردمے دیم داتہ، یدعی خواجہ، کہ آہی ء نام یا لقب خواجہ۔ تو خواجہ دیم داتی الی زعیم القفص والبلوس۔ گوشتی تا کوچ و بلوچ لیڈر گرا برا۔ وعند وصول خواجہ الی مناطق ہؤلاء، چونکہ خواجہ شدو ہمے کوچ و بلوچ علاقہ پجھدہ، تنکر لهم، تو آہی آ وثی روپ مٹائینتہ، آہی آ وثی رنگ مٹائینتہ۔ واظہر نفسه، آہی آ ہمرگا ظاہر کھدہ، کلاجئ، کہ آ یک پناہ گزینے، یک مجبوریں انسانے، وان سلطان قرا ارسلان سخط علیہ، پچے کہ قرا ارسلان آہی چکا زہر گتہ، شدو ہمے ٹوک ظاہر کھدی بلوچانی گرا۔ خواجہ اشتو ہمے ٹوک ظاہر کھدا کہ قرا ارسلان مئی چکا زہر گتہ، وصادر ثروته، گڑا آہی ء سجویں مال مڈی دی پلثی، واصدر امرا بطرده وتجريده من ممتلكاته، گڑا قرا ارسلان ء حکم جاری کھدا کہ منا ژہ علاقہ بدر کنگی، منا ژہ علاقہ دے کشگی، منا خالی ایں دستاں علاقہ ژہ در کھوگی، مئی تمام مال مڈی پلثگاں۔ قرا ارسلان ء اشی ء شتو بلوچانی گرا ہمے ٹوک ظاہر کھدا۔ استیں جاسوسے آ مڑدا وت دیم داتگ قرا ارسلان ء۔ کما مدح زعیم القفص والبلوس۔ اگاں دے ہمشی ء گوں پجیا بازیا بلوچانی، کوچ ء بلوچ لیڈر آئی ء بازیا گلائثہ و اثنی علیہ، بازیا آئی سارو کھدی بلوچانی لیڈر ء، وانه اتی الیہ متفائلا فیہ اکرام الضیف۔ گوشتی، من تئی گورا آتکگاں، مزائیں امیدے کھدیا، منا امید کہ شا بلوچ مہمانانی عزت کنے، منی شے مجبوریں مہمانے آں مرشی، من علاقہ ژہ لوت دیاں، و مواساته مما حصل له من السلطان، کہ منا چیئے مدد کنے، چیئے منا سہارا دیت، ہمانگا کہ بادشاہ گوں من ظلم کھدا، مئی ہمے ظلم ء چیئے تدارک چونا بی، ازالہ چونا بی۔ کما طلب من زعیمهم التوسط والشفاعة لدى السلطان۔ گڑ تو ہمے درخواست کھدی بلوچانی لیڈر آ را کہ تا مہربانی آ کن، مئی واسطہ پہ کمڑو واسطہ ء کن، کمے سفارش ء کن بادشاہ گرا، و نیل العفو منه، چونا دا آ منا معاف کنت، والسماح له بالعودة، چونا دا منا گڑدگ و روگ اجازت دا بادشاہ، مئی سفارش ء دکن بادشاہ گرا، منا وثی گرا پناہ ء دے دے۔ خواجہ اشتو ہمے ٹوک کھدگاں ہما بلوچیں لیڈر آ را۔ قبل الزعیم مناجات خواجہ۔ تہ ہما بلوچیں لیڈر ء خواجہ ء ہمے داں و پرات، ہمے اش کھدگاں تی ٹوک من دگاں تی، ہمے کل قبول کھدگاں بلوچیں لیڈر ء۔ و وعده بالتوسط لدى السلطان۔ تو گو وعدہ دے کھدی کہ ما بادشاہ گرا دے تئی واسطہ پہ کوشش کناں۔ و مکث خواجہ ضیفا علی زعیم القفص والبلوس۔ تو خواجہ ہمودا ہما بلوچیں سردار گرا، بلوچیں لیڈر گرا نشتہ لأکثر من ستة اشہر۔ 6 مہینہ ژہ گیشتریں ٹیم یاد ہمودا نشتہ۔ و طوال فترة اقامته بینهم، ہر وقت یا کہ آہانی پجیا نشتی، ہمے سجویں ٹیم اندرا، یعنی 6 مہینہ اندرا، کان خواجہ یقوم باحصاء المساکن۔ تو خواجہ کار ہمیشہ کہ چڑو یا آہانی لوگ لیکھ دنتی کہ بلوچاں چکر لوگاں، چکر تمبواں، چکر خیماں، تا ہندا نشتیاں، و تحدید الطرق، اشانی پجگا دا دگ تھاماں، والمخارج والمداخل لدى القفص والبلوس، کہ کوچ و بلوچ علاقہ دا پجگ واسطہ پہ پیہگ دگ تامیں، گڑا ایدا جاگہ دے درکھوگ دگ تامیں۔ وقام بتسجیل وملاحظة جمیع تحرکاتهم الیومیة۔ تو آہیا بلوچانی تمام نندگ و کڑو بیگ و حرکات، تانگو روگاں، چون کنگاں، اشانی کاروبار چیں، اے تا ہندا درکھوگاں، بکوشت و گڑدگاں، ہمے کل جوانیا جاچ گت کہ روزانہ چون کنگاں۔ حتی سنحت له الفرصة، آخرا ما اشی ارا ہمے فرصت ملثہ، خواجہ را، ہمے وقت آتکو دست کت خواجہ را، لیرسل المعلومات، کہ ہما کہ معلومات اشی آ مچ کتگاں بلوچانی باروا، ہماہانی دیم the, التي حصل عليها بما يفيد سيده قرا ارسلان، کہ ہما معلومات کہ اشی آر گوراں، نی ہماہاں دیم the وثی سردار گورا، وثی مزن و بادشاہ گورا، قرا ارسلان گورا ہمے معلوماتاں نی دیم the, لتسهيل امر القضاء عليهم، کہ چونا دا آہی واسطہ پہ نی بلوچانی ختم کنگ آسان بی۔ وحانت الفرصة، گڑتو دیسی کہ نی وقت جوائیں آتکا، ان حصلت فرصة مناسبة حفل الزواج، کہ آتکو بلوچانی علاقہ ما یک کانڈے، سیرے کانڈ ٹیم نزدیک بیتا، فدعوا جميع الزعماء، تو بلوچاں وثی کل سرداراں، کل لیڈراں را ہمے کانڈ لوٹ داتا۔ وذوي المراتب العليا، گڑتو ہما کہ عزت والا ہیں، معتبر اتاں، مزائیں مرد اتاں، ہما کل آرد لوٹ بیتا۔ من رجال القبائل، تو آ کل قبیلانی کل لشکرار ہمے کانڈ لافا لوٹ بیتا۔ مزائیں سردارے بچ کانڈ بی گئے تو سجویں قوم آر بلوچاں را ہما کل آبادی آر کانڈ لوٹ۔ عندئذ ارسل خواجہ خادمه، نی کہ ہمے کانڈ ٹیم آتکو پجگ ء تہ گڈا خواجہ وثی یک نوکرے ذریعہ گوں پیغام دیم داثہ قرا ارسلان گورا، لابلاغ سلطان قرا ارسلان موعد الحفل۔ حال دیم داثئی کہ فلاں روشا فلاں ٹیما نی ہمے سیر کانڈ شروع بی گئے۔ مرفقا معه خارطة، گڑتو یکے نقشہ ء دے ٹاہیں تو دیم داثئی ہمے خادم ذریعہ گوں قرا ارسلان پلوا، وضح فيها منافذ الطرق، ہمے نقشہ اندرا ہما کل پدر کتگنتی کہ اے علاقہ آگ واسطہ پہ تاں دگ استعمال کنگی ایں، علاقہ واسطہ پہ اندر پیہگ واسطہ تاں دگ استاں۔ ومساكنهم، گڑتو بلوچانی خیمہ، آہانی لوگ، آہانی کڑی تاہنداں، آبادی تاہنداں، ہما کل نشکا دے ٹاہیں تو قرا ارسلان پلوا دیم داثئی۔ فقدم قرا ارسلان ومعه جيش عظيم۔ گڑا قرا ارسلانا ہمے موقع چکا ہما نقشہ زڑتیا عظیم لشکرے، مزائیں فوجے گونگت کو آتکا بلوچانی آبادی پلوا۔ فقام بالهجوم على المحتفلين، گڑا آئیا ہما کانڈ مچیا ہرچی نشتی اتاں، ہماہانی چکا ناگمانی حملہ کھدی۔ وقتل منهم الكثير، گڑا ہماہاں بازیں کشتگنتی۔ ثم استمر في تتبع فلولهم، گڑا ہماہانی باقی پدی بچ دگینا ایدی رندا کتا۔ وطهر اکثر مناطقهم من اللصوص، گڑا ہما علاقہ موڑی آتا سجویں علاقہ ژہ ہمے دزاں صاف و پاک کھدی۔ وقطاع الطرق، ژہ ہمے ڈاکو ماراں، ژہ ہمے لٹ و پلوخ کنوخاں ژہ صاف کھدی۔ ولم ينته عام 442 هجرية حتى أصبح قرا أرسلان مسيطرا على جميع أراضي كرمان حتى الساحل۔ تو گڑا ہمے جنگ ذریعہ گوں قرا ارسلانا باقی کرمان تہ پیشا گتگا، گڑا پورا کرمان وثی کنٹرول لافا آڑتئی، ہمے ہشکیں علاقہ گترو، د سمندری علاقہ، سمندر ساحل، ہمے کل قرا ارسلانا وثی قبضہ لافا، مطلب تہ سلجوکی حکومتا وثی کنٹرول لافا ما آڑتا۔ تہ اے جنگ سلجوکیاں بلوچاں گوں ہمے نمونہ چکا کھدا۔ تہ اے سیمی جنگ بلوچاں گوں، گڑا ہمے جنگانی وجہ گیشترا بلوچ درکتو مکرانا یا سیستانا شتگاں، پدا دے کل نشتگاں، ہمودا نشتگاں۔ مطلب ہمیش کہ ہمے 400 سال عرصہ اندرا، 400 سال ٹیم اندرا سئے جنگ بلوچاں گوں بیتہ۔ یعنی 331 ہجری ءَ ژہ گتو 442 ہجری ءَ دہ، ہمے 401 سال ءَ دہ سئے مزائیں جنگ بلوچاں گوں بیتگاں۔ باز تباہ کنوکیں، پر گڈد بلوچاں ہمے حکومت قبول نہ گوسگاں، ہمے حکومت منندگاں نہ۔ بلوچاں غزنوی خاندان حکومت نہ منندہ، جنگ کھدیش پر حکومت آہانی نہ منندیش۔ بلوچاں سلجوقی خاندان حکومت نہ منندہ، آہاں گوں جنگ کھدیش لیکن سر وری داتیش، لیکن آہانی حکومت نہ منندیش۔ بلوچاں بویہی خاندان گوں جنگ کھدہ پر آہانی حکومت قبول نہ گوسیش۔ تا سن 321 ہجری ءَ ژگتو دہ 442 ہجری ءَ، ہمے 400 سال عرصہ دہ بلوچ مسلسل تباہ کنوکیں جنگانی رخام بیتگاں، تباہ کنوکیں جنگانی رخام بیتگاں، پر بلوچ تباہ تہ بیتگاں، لیکن ہچ زوراخ ءَ زور، ہچ ظالم ءَ ظلم قبول نہ گوسش۔ ہچ زوراخے اگا سغر جہلا نہ گوسش۔ ہچ حاکمے ءَ اشاں را زوری منینت نہ گوسہ۔ اشاں تاریخ اندرا ثابت، اشانی تاریخ اندرا ثابت نہ کہ کوئی زوراخے غلامی کھدا۔ تاریخ لافا ہمیں ثابت نہ کہ اشاں کوئی زوراخے غلامی قبول کھدا۔ او کسے کہ بلوچاں زوری منینگ کوششا کنگ ءَ، ہمے بلوچانی تاریخا و بلوچانی مزاجا جو واقف نہ۔ بہرحال بلوچاں گوں ہمے کل جنگ بیتگاں، لیکن بلوچانی سرا زیادہ الزام ہمیشہ کہ اے ڈاکو ماراں، اے لٹ و پلا کنگاں، اے دزیاں کنگاں، مالواریاں کنگاں۔ ہمے سلسلہ مولانا نور احمد خان فریدی ءَ وتی کتاب اندرا مزائیں تشریح و توضیح کھدا۔ مولانا فریدی رحمت اللہ علیہ گوشگ ءَ کہ مورخین ءَ انصاف نہ گوسہ، تاریخ داناں ناانصافی کھدا کہ بلوچانی ڈاکو ماری، بلوچانی دزی تہ آہاں را نگاہ آتکہ، لیکن تاں حالت لافا بلوچاں ہمے لٹ و پل کھدگا ہما حالتانی ذکر نہ گوسش۔ حقیقت ہمیش کہ بلوچاں گوں ناکابندی کھدی ہے، بلوچانی روزگار، بلوچانی کمائی، بلوچانی آمدنی کل بند کھدی ہے، چاریں وٹاں جو حصار کھدی ہے تھا، چاریں وٹاں جو بیڑ چرینتی ہے تھا۔ گڈ سوچگی ہیں کہ آخر بلوچ یا ہمرگا شداں کشتے نہ یا گڈ ڈاکو ماری کھدینش۔ تا ہمے سلسلہ چوکہ حرام ورگ دے ہمے مجبوری آ نیٹا رو جائز بی کہ مردم گندی کہ ما شدا مرگاں۔ تو بلوچاں دیتا کہ ما شدا مرگاں، تو گڈ آہاں ہمے مجبوری آ لٹ و پل کھدا۔ لیکن تاریخ اندرا زیادہ ہمیشہ ذکر نیاتکا، زیادہ تاریخ والا کتوئی بلوچاں را قصوروار قرار داتا، لیکن ہمے تاریخ یک ناانصافی والائیں پہلوے، یک ناانصافی والائیں ٹوکے۔ بہرحال بلوچانی تاریخ دا اسلام زمانہ آ پیش آ گتو، عربستان آ درکتو، گڑا اسلام زمانہ اندرا، گڑا آخری ہمے سن 442 ہجری آ دا بلوچانی تاریخ من بیان کھدا، تو مرشی ایں بیانا من ایدا ختم کنگاں۔ آئندہ بیان لافا انشاءاللہ بلوچانی ہما زمانہ بیان کئے کہ گڑا بلوچاں سرداری کھدگاں، گڑا بلوچاں حکومت کھدگاں، گڑا بلوچاں ترقی کھدا۔ نی آئندہ انشاءاللہ بلوچانی ترقی زمانہ والائیں تاریخ بیان بی۔ مرشی ایں بیانا من ایدا ختم کنگاں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔